اڑی ݙیکھ ہاں سینگی ڈھہہ پئی اے۔ میں کھادی لال بھنوالی ہئی، کن والی ہئی۔ اڑی ݙیکھ ہاں سینگی ڈھہہ پئی اے۔ میں کھادی لال بھنوالی ہئی، کن والی ہئی۔ تیکوں یاد ہوسی تیں ݙٹھی ہئی۔ او سونے دی گھنگرالی ہئی، کن والی ہئی۔ جݙاں آئیاں میݙے کن وچ ہئی، میں شیشہ ݙیکھ سنبھالی ہئی، کن والی ہئی۔ آیا خان تاں رنج تھی آکھسی او، تیں صابر ڄاݨ کے ڳالی ہئی، کن والی ہئی۔ نظم میں مختصر جئی حاضری جو میکوں آ ہک ٻڈھڑی آکھیے، ݙیکھاں پتر حیاتی ہووی، میکوں اڄ ہک فون ملا ݙے۔ خیر تاں ہے اڄ ٻڈھڑی اماں، ٻانہہ کیوں ڳل وچ ٻدھی ودی، لڳدا ہے جو بھنی ودی۔ تیݙو فون کراوݨ آئیاں، تیکوں ݙکھ سݨواوݨ آئیاں۔ جیوے ہک دا ہکو لال اے، منتاں من من رب توں پنیم۔ پورھیے کر کے پالیا ہامی، نازیں نال پڑھایا ہامی، پوریاں ست جماعتاں اوکوں۔ ہک ݙینہہ گھر او روندا آیا، آکھیس استاد مریندن، روز ݙیہاڑی دڑکے ݙیندن۔ دڑکیں دا کوئی ہیلک نہ ہا، پڑھݨ دی اوں بس چا کیتی۔ میں اوکوں کجھ آکھ نہ سڳی، کلہے سر تے آپ نبھاواں، اوکوں کوئی وی کم نہ ݙساں۔ پیو دا سر تے سایہ نسی، پنج بھیݨیں دا ہکو ویر اے۔ میکوں ڈھیر پیارا ہیوی، میݙی اکھ دا تارا ہیوی۔ اماں ٻانہہ دا حال نہ ݙتو، چھوڑ وے صابر اے تاں کجھ نی۔ پہلی رات دا راجو رس پئے، پیسے 10,000 میں گھنس، آکھیس وݙا فون میں گھنداں۔ میں مٹھڑی دے کولو نہ ہن، کاوڑ دے وچ دھکا ݙتس۔ کڑکڑی ٻانہہ ہئی بھنی ڳئی اے، اوندے سر توں واری ڳئی اے۔ کل دا رس کے ٹر پئے جیوے، آکھیس میانوالی ویساں، چھولے ونڄ کپیساں ݙیکھیں، وݙا فون انیساں ݙیکھیں، آہدن اتھاں دھپ ہوندی ہے۔ میݙا لال نی دھپ دے ݙا دا، اپݨیاں چلکاں ویچ کراہیں، 10,000 میں گھن تے آئی ہاں۔ اوکوں آکھ وے جندڑی ماݨے، اڄ ای اڄ توں گھر دو ول آ، وݙے فون دے پیسے ہن پئے، ݙیکھ عباسوں فون ملا ہاں۔